پيارا ساٿيو اسان جي مقرر ٿيل زندگي مان پل، سيڪنڊ، منٽ، ڪلاڪ، ڏينهن، مهينا گذرندي گذرندي هڪ سال به برف جيان پلري ويو. هڪ ٻئي به اٺ ڇڻي پيئي حياتي جي ديوار منجهان. پر اسلام اسان کي وقت جي قدر ۽ پنهنجي زندگي جو مقصد سمجهڻ جي تعليم ڏئي ٿو. اسان جي تخليق جو مقصد صرف دنيا جون لذتون حاصل ڪرڻ نه بلڪ الله جي عبادت ۽ ان جي حڪم جي پيروي ڪرڻ آهي. اسلام اسان کي هي سيکاري ٿو ته خوشي ملهائڻ جو مطلب گناهن ۾ مبتلا ٿيڻ نه پر پنهنجي عمل جو جائزو وٺڻ ۽ پنهنجي ڪردار کي سٺو بنائڻ آهي. هر گذرڻ وارو هڪ سيڪنڊ اسان کي اهو ئي ياد ڏياري ٿو ته اسين پنهنجي انجام کي ويجها ٿي رهيا آهيون. تنهنڪري نئين سال جي آغاز کي اسان کي پنهنجي زندگي جي اصلاح ۽ سڌار جو موقعو بنائڻ کپي. پنهنجي گذريل سال جو جائزو وٺون ته اسان ڇا وڃايو ۽ ڇا پاتو. پنهنجي عملن جي غلطين تي توبه ڪريون ۽ هاڻ اچڻ واري وقت ۾ چڱا عمل ڪرڻ جو عزم ڪريون. اسلام اسان کي زندگيء ۽ ذميداري جو احساس ڏياري ٿو ته اسان پنهنجي وقت کي برباد نه ڪريون پر ان وقت کي اهڙي ڪمن ۾ استعمال ڪريون جيڪو اسان جي آخرت لاء فائديمند هجي. اسلام اسان کي وقت، وسائل ۽ طاقت جي قدر ڪرڻ جي تعليم ڏي ٿو. اسان کي گهرجي ته اسان نئين سال جي اچڻ تي فضول خرچي جي بجاء پنهنجي گهر وارن سان وقت گذاريون، انهي سان گڏ نيڪ ۽ چڱن عملن جي منصوبه بندي ڪريون، علم حاصل ڪريون ۽ قرآن جي تلاوت ڪريون. اڄ اسان کي هن ڳالهه کي سمجهڻ جي ضرورت آهي ته اسان جو دين اسان کي غفلت کان بچائي شعور ڏانهن سڏي رهيو آهي. اسان کي گهرجي ته اسين پنهنجي زندگي جي هر پل کي الله پاڪ جي راضپي لاء وقف ڪريون ۽ نئين سال کي گناهن ۾ غرقور ٿيڻ جو موقعو نه بڻايون پر پنهنجي زندگي کي سڌارڻ جو هڪ نئون موقعو سمجهون. جيڪڏهن اسان پنهنجي زندگي کي هڪ سئين مهاڙ ڏانهن ڪري وياسون ته نه صرف اسان جي دنيا سڌرندي پر اسان جي آخرت به ڪامياب ٿيندي. اهو وقت آهي ته اسان پنهنجي ڪردار تي غور ڪريون، پنهنجي زندگي کي اسلامي اصولن جي مطابق گذارڻ جي ڪوشش ڪريون. نئين سال جو هر سيڪنڊ اسان کي ياد ڏياري ٿو ته اسان هڪ ڏينهن الله کي سامهون پيش ٿيڻ وارا آهيون ته پوء ڇو نه اسان پنهنجي زندگي کي اهڙي طرح گذاريون جو جڏهن اسان کي هن زندگي جو حساب ڏيڻو پوي ته اسان جا عمل اسان جي خوشي جو ذريعو بڻجڻ. وما علينا الا البلاغ المبين.